السلام علیکم یوٹیوب کی دنیا کے دوستو، کیا حال چال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں ہاں عرفان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلے لاگ۔ ویورز، میں اڄ پمپ تے، تہاکوں پتہ ہے ساݙا پمپ دا کم مکمل تھیوݨ والا ہے۔ ایں ڳالھ پمپ دے تھوڑے بہتے کم ہن او کرݨ آ ڳیا، ول ہݨ پمپ تے ہیں۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو، ول شروع کر دی مزیدار ویڈیو تے تہاکوں اپݨے پمپ دا وزٹ کروینے ہیں۔ اے ساݙا اے سٹور روم جے منیجر دے نال والا کمرہ ہے، جتھاں اے ہک منیجر دا کمرہ ہے تے نال والا منیجر جتھاں سامان شمان رکھے تے سامݨے مشیناں لڳے کھڑن۔ ہک مشین دا مسئلہ ویندا پئے تے ہݨ تہاکوں اڳاں وی ݙکھینے ہیں، پمپ دا وزٹ کروینے ہیں۔ ݙیکھو ماشاءاللہ ٻاہروں تے ہݨ ویو تے پچھلی سائیڈ ہے، بیک سائیڈ دا ݙیکھو، بیک سائیڈ تے جتھاں گݙیاں شݙیاں سارا کجھ کھڑسی۔ فی الحال ساݙی ٹریکٹر کلی کھڑی ہے۔ ہݨ تہاکوں اڳاں ݙکھینے ہیں واش روم تے سارا کجھ، ڄلو ساݙے نال ٹردے رہو، تہاکوں اڳاں سارا کجھ ݙکھینے ہیں۔ تے ہݨ اساں پہنچ آئے ہیں واش روم والی سائیڈ تے۔ اے سامݨے جتھاں ٹوٹیاں جائے، پہلے تہاکوں ایݙوں ݙکھاؤں یا مست ݙکھاؤں، پہلے ݙیہدے ہیں تہاکوں کیا ݙکھاؤں، ساݙے نال جڑے رہو۔ ہݨ اساں وڑ آئے ہیں جتھاں واش روم ہے، واش روم ہے ٻاہر والا، جتھاں کوئی ٻاہروں والے بندے آوے نا دھاں کے، تے باقی جیڑھے مہمان آوے او اندر ہے۔ تے ماشاءاللہ ساݙے کرسیاں شرسیاں پن۔ تے اے ہے ساݙا سٹور روم، جتھاں بھئی سارا بجلی گھر ہوسی۔ تے ماشاءاللہ چیک کرو، مشیناں والا مستری مشیناں بݨیندا ٻیٹھے۔ تے اے حالی سارا دفتر دا سامان ٻاہروں پئے، ہݨ ایکوں اندر وی رکھݨے۔ اڄ انشاءاللہ کوشش کریسوں کہ سامان اندر رکھ گھنوں، کل تک اساں چالو کرݨے۔ اے ماشاءاللہ ساݙی جتھاں وضو کرݨ والی جاہ ہے، اتھاں بندے وضو شضو کریسن۔ حالی پاݨی فی الحال میں کہ پاݨی چیک کراں، پاݨی ہے ہی کائنا، کیونکہ پاݨی پچھوں بند تھیا کھڑے تے او ساݙی اے ٹرالی لین۔ ماشاءاللہ پچھوں چیک کرو تے تہاکوں ہݨ اڳاں ݙکھینے ہیں، ساݙے نال جڑے رہو۔ باقی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تے ساݙے چینل کوں ول سبسکرائب کر ݙیو، شکریہ ہوسی۔ ساݙے نال چلدے رہو، تہاکوں ݙکھینے ہیں اڳاں کیویں۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار بݨݨ آلی ہے، بس تساں پوری ویڈیو ݙیکھݨی ہے۔ جیڑھے دوست پمپ دے بارے ڄاݨنا چاہندے ہو، پوری ویڈیو لازمی ݙیکھݨی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ ویورز، ہݨ میں ویندا پیاں گھر، گھر وینے ہیں، تھوڑا تھکاوٹ ہے تے تھوڑا کم ہے گھر، ہݨ گھر وینے ہیں، تھوڑا ریسٹ کر تے ول پمپ تے ول تہاکوں ملدوں۔ ویورز، ہݨ میں واپسی پمپ تے ویندا پیاں، کیونکہ فارم والے روٹی ݙیوݨی ہے۔ روٹی میں چا تے ویندا پیا، میکوں ڈبل چکر پئے ڳئے۔ پہلے ہک دفعہ چا ڳیا روٹی تے مستری میکوں یاد کرنی ہے، ول دوبارہ گھر آیا، ول مستری چا ڳئے، ہݨ مستری چا تے ویندے پئے ہیں، ونڄ تے فارم تے روٹی ݙینے پہلے، ول تہاکوں مل۔ ویورز، میں آیا ودا روٹی ݙیوݨ فارم تے، اتھاں ہݨ روٹی ݙتی تے ہݨ میں کتنے پتہ نہیں 15 توں 20 ݙینہاں بعد اڄ فارم تے آیا۔ مرغیاں کوں ݙٹھا ہی کائنی، بے تاب ودا، اڄ تک مرغیاں تہاکوں وی ݙکھینے، تاں ویورز وی کائنی ݙٹھے، میں آپ وی کائنی ݙٹھے۔ ہݨ ڄلدے پئے مرغیاں دے شیڈ دے اندر، تہاکوں ݙکھینے، ماشاءاللہ۔ اے خوراک ہݨ پاتے نے، ݙیکھو خوراک کھاندی کھڑی ہے۔ ݙیکھو، ہݨ تازی خوراک پاتی ہے نا، اے ہݨ خوراک شروع کر ݙتی ہے مرغی کوں، وچوں تاں اساں بند کیتی ہے نا، پر ہݨ خوراک شروع کر ݙتی، ہݨ ماشاءاللہ انڈا وی آوݨ پئے ڳئے، حالی تاں تھوڑا تھوڑا ہے، فل پورا کائنی تھیا۔ تے سمجھو جتھاں 20 پیٹی ہوندی ہے نا، اتھاں حالی ترے پیٹی ہے۔ ڈیلی ادھی پیٹی، ہک پیٹی ودھدی کھڑی ہے ڈیلی۔ کئی ویلے ادھی ودھ ویندی، کئی ویلے پوری، حالی میں ادھی ودھدی آسی، ڈیلی ادھی ودھدی آسی۔ تقریباً مہینے اچ انڈا پورا کر آسی۔ باقی ݙیکھو ماشاءاللہ ہݨ خوراک شراک ہݨ چلݨ پئے ڳئی ہے۔ ݙیکھو اے ماشاءاللہ انڈا پئے پیا۔ انڈا ہی کݙݨ توں ݙٹھا ہی کائنی۔ باقی ماشاءاللہ گھڑا ہے، پاݨی بھرا پئے، کھݙے خالی ہوسن، کیونکہ ہݨ انڈا چوݨدے ڳئن سارا۔ تے ہݨ اے سمجھو 5، 10 منٹ تھئن، انڈا سارا چوݨدے ڳئن۔ ایݙوں ماشاءاللہ ٻیا شیڈ ہے۔ میں آپ ہی دل خوش تھی ڳئے، پتہ نہیں کتنی ݙینہاں بعد آیا، اڄ 15 توں 20 ݙینہاں بعد فارم تے آیا، کیونکہ اڄ پمپ تے ساݙے اتھاں صفائی شفائی او کرواوݨی ہے، تھوڑی سیٹنگ کرنی ہے، کیونکہ سویرے اساں پمپ چالو کرݨے۔ ایں وجہ توں سویرے اساں اپݨا پمپ دی اوپننگ کرنی ہے نا، ایں ڳالھ اتھاں ونڄ تے تھوڑی سیٹنگ کرنی ہے، میزاں شیزاں دی تے دفتر دی سیٹنگ کرنی ہے۔ ہݨ وی اتھاں ہی وینا، پہلے ہک مرغی میں چکر لا کے نا، لڑکا موٹر سائیکل تے ڳئے نا، او پاݨی بھرݨ ڳیا، او پاݨی بھر تے آ ونڄے، ول چلدے ہیں۔ او آکھے میں پاݨی بھریا، میں آکھیا چلو بھریا، ول میرے سوتر the phone آ ڳئے۔ او آکھے اوݙے پمپ تے آ پیا، اتھاں کم ہے۔ میں پتہ ہے ول او سیٹنگ شیٹنگ کرنی ہے نا، میں ہی وجہ توں ہݨ لڑکا آ ونڄے اور پمپ تے ڄلدے۔ تے باقی چیک کرو، ماشاءاللہ۔ اڄ سویرے انشاءاللہ اساں اپݨے پمپ دی اوپننگ کریسوں۔ اوپننگ دی ویڈیو انشاءاللہ بݨیسوں، تہاکوں ضرور ݙکھیسوں۔ دعوت وی کریسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ ٻکرا، او جیڑھا ٻکرا آیا کھڑے نا، او پمپ دی اوپننگ واسطے گھن آئے سے، دعوت کریسوں۔ انشاءاللہ تہاکوں ݙکھیسوں، اوندی وی ہک علیحدہ ویڈیو بݨیسوں ماشاءاللہ۔ تے باقی چیک کرو، اڄ دل خوش تھیا کھڑے مرغیاں کوں ݙیکھ تے۔ مرغی ہݨ خوراک ݙیکھو کھاوݨ پئے ڳئے، خوراک مرغی دی ہݨ پوری کر ݙتی ہے۔ اڳے تاں گھٹ ہئی نا، پہلے وچ سٹیندے کرنا تے ول ہک ݙو بوریاں۔ ہݨ مرغی دی خوراک پوری ہے، ہݨ انڈا کیونکہ پورا کرنے، اساں ٻئے بندے نال سودا کیتی کھڑے ہیں۔ ہک نہیں، ساری پیٹی دا اکٹھا سودا کر ݙتے سے۔ بھئی اڳے تاں ایویں نال نال وکدے ہئی، او دفعہ ساری پیٹی دا اکٹھا سودا کر ݙتے تے او بندہ چا ویسی، بھاویں ریٹ ہووے گھٹ، بھاویں ہووے زیادہ، انہاں دا سودا تھیا کھڑے، فائنل ہے سودا، او آپ چا ویسی۔ باقی ماشاءاللہ چیک کرو، ہݨ لڑکا ݙیہدے آ ڳئے تاں آپاں چلدے ہیں۔ ݙیکھو، ہݨ اساں لڑکے وی ݙو کھڑا کے ݙن، پہلے تاں ہک ہئی نا، ݙو دی چھٹی کرا ݙتی ہے۔ ہݨ بھئی ہک کوں سݙا کے تے عنقریب ٻئے کوں وی سݙا کے تو ترے لڑکے پورے تھی ویسن۔ ہݨ انشاءاللہ باقی چیک کرو، دل خوش تھیا کھڑے۔ تساں ویور وی بے تاب ودے ہاوے، کݙݨ توں مرغی ݙٹھی کائنا وے، اڄ تساں وی ݙیکھ گھدی ہے۔ ٹائم ہے، ویڈیو اینڈ کریندا پیاں، کیوں پمپ تے ڳیا نا، اتھاں ول کم شم ہوسی، ول لیٹ تھی ویساں، ول ویڈیو اینڈ کائنا کر سڳاں۔ اتھاں ویڈیو بݨائی تاں ول او وی ایندے وچ پا ݙیساں، یا ول او نویں ویڈیو چا ویسی، کیونکہ ویڈیو لمبی نہ تھی ونڄے۔ اتھائیں ویڈیو اینڈ کرینے، امید ہے ویڈیو اچھی لڳی ہے۔ اگر ویڈیو اچھی لڳی ہے تو چینل کوں ضرور سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ ول ملسوں نویں ویڈیو نال، تب کے لیے اللہ حافظ۔ ویورز، ہݨ میں ویندا پیاں گھر، کیونکہ پمپ توں فری تھی ڳیا۔ ول سویرے کم ہے، نہ اتنے کم ہن تہاکوں میں ݙس نہیں سڳدا، ٻہوں کم ہن سویرے۔ ایں ڳالھ ہݨ سپیڈو سپیڈ گھر ڄلدے ہیں، تہاکوں موٹر سائیکل لائٹ ݙکھائے، ماشاءاللہ کمنٹ ضرور لکھݨے۔ ہݨ گھر وینے، تھکاوٹ وی اتنی ہے نا، سویرے کم کرݨے، پتہ نہیں کیا بݨدے۔ ہݨ سیدھا تک گھر ونڄ ملسوں۔ السلام علیکم یوٹیوب کی دنیا کے دوستو، کیا حال چال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں ہاں عرفان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلے لو ویور۔ اڄ تاں میں ویڈیو اونویں لیٹ شروع کیتی، کیونکہ ہݨ ٹائم تقریباً 2 دا تھیندا پئے۔ میں اڄ ہامی پمپ تے سارا ݙینہہ مصروف، کیوں تہاکوں پتہ ساݙا پمپ بݨدا پئے، چالو تھیوݨا ہے، ساݙا پمپ تے مسئلہ بݨ ڳئے ہک، او ڈیزل والی مشین دا پیپ لیک تھی ڳئے، ول او بݨیندے پئے ہیں، او بݨ ویسی ہݨ۔ ول انشاءاللہ کل دعوت کریسوں۔ میں پٹرول چالو کیتی کھڑے ہیں، دعوت کائنی کیتی، دعوت انشاءاللہ کل کریسوں، کیونکہ ڈیزل شیزل باقی چھوٹے موٹے وائرنگ والے کم پئن تے انشاءاللہ کل مکمل تھی ویسن، کل چالو کر ݙیسوں۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں آئن، جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو، ول شروع کریں اڄ مزیدار ویڈیو۔ ویورز، میں ڳیا میں تھرموس چاوݨ مستریاں کولوں، انہاں کول تھرموس پئن، او چاوݨ ڳیا میں، ہݨ چا تے گھر لینے ہیں، میں تہاکوں ملدا۔ ویورز، میں آیا بیٹھا پمپ تے، گݙی دے بیٹریاں چایا، بیٹریاں میں اُݙے اندر رکھ ݙینا، تہاکوں ݙکھینا۔ یو پی ایس والی گݙی دے وچ پئے، اے ݙیکھو۔ یو پی ایس سامݨے پئے تے بیٹریاں میں ایݙے سٹور روم میں لہا رکھے میں۔ اے ݙیکھو، اے سارے بیٹریاں پئن، سارا سسٹم ساݙا اتھاں ہی آ ویسی، جیڑھے کنیکشن ہوسن، نیٹ بجلی دا وی، کیمرے دا وی سارا کنیکشن اتھاں آ ویسی، باقی سارے کنیکشن اتھاں آ ویسن۔ تہاکوں ݙکھاؤں پچھوں دا ماحول، ماشاءاللہ پمپ ٻہوں ہی خوبصورت لیول the pump بݨ ڳئے۔ چیک کرو، ہک کیمرہ اے لڳا کھڑے، ٻیا او سامݨے لڳا کھڑے، ݙو کیمرے اے لڳے کھڑے ہن، ہک کیمرہ ٻیا پرے ہے۔ مشیناں سارے سارے لڳ ڳئے ہن۔ تہاکوں ݙسیندا پیاں نا، او پروں مشین جیڑھی لتھی کھڑی ہے، اصل مسئلہ ہوندا ہے۔ او مشین ہݨ بݨیندے پئن، بݨا کے تے ول اساں پمپ چالو کرݨے، ورنہ ساݙا پمپ چالو اڄ تھی ڳیا ہووے۔ او مشین دا رولا ہے۔ تے ماشاءاللہ مسیت چیک کرو، خوبصورت لیول دی بݨ ڳئی ہے۔ کلین او پمپ والے چ آئے، باقی ݙیکھو اے لیول دی۔ باقی اے گݙی کھڑی ہے، ہݨ یو پی ایس کڈھینا ول گݙی او چھاں تے کھڑا نا۔ سب کجھ اے بیسن شیسن وی لڳ ڳئے، ٹوٹیاں ایندے مکمل تھی ڳئے بالکل سارے۔ بیسن او ݙیکھو، تے واش روم دا وی مکمل تھی ڳئے کم۔ اے ݙیکھو، ایندا وی بیسن شیسن سارا کجھ، اے واش روم دا وی گیٹ شیٹ وی لڳ ڳئے۔ سارے کھٹو بݨدے پئن، واہݨ والا کھٹ بݨیندا کھڑے، اوکوں ویندے پئن سݙݨ، اوکوں آہدے ہاں روٹی کھا ڳئن۔ تے ماشاءاللہ پمپ دی لک چیک کرو اتھوں، کمال۔ میرے کوں ٻہوں ہی پسند ہے، تساں ݙیکھو کمال۔ ہݨ ویندے پئے سامݨے کھٹو بݨیندا کھڑے، اوکوں آہدے لالا روٹی کھا ڳئن، ول اپݨے کم کریں بیٹھا، کم تھیندے رہسن۔ لالا او روٹی کھا ڳئن، آ پیا، آ پیا۔ آندا پئے ہݨ روٹی کھاوݨ۔ تے پٹرول اساں چالو کر ݙتے، کیونکہ گاہک تنگ کیتی کھڑا ہوا تے چالو کرو۔ باقی ݙیکھو ماشاءاللہ پمپ وݙا ہے، اے اتھوں شروع تھیندا پئے تک ہے۔ اڳوں پچھوں ایویں سمجھو اساں پارکنگ والا سسٹم بݨیسوں، اڳوں پمپ ہے۔ باقی ماشاءاللہ چیک کرو کتنا خوبصورت لڳدا پئے۔ اوئے ہوئے، ٻہوں وی آئی پی کمال۔ او آندا پئے ہݨ روٹی کھوینے۔ تے ساݙا گارڈ ستا پئے، اڄ بیمار تھیا پئے۔ واݨ شاݨ ساݙا اے پئے تے جیڑھا واݨ کھٹو والا ہے، او پئے تھیا۔ او بیمار پئے تے ستا پئے۔ چیک کرو۔ ہݨ چلدے پئے اتھاں ٻاہنے، کیونکہ تیل پٹرول ہے نا ول، گاہک شاہک آندے رہندن۔ اے ساݙا ایویں سمجھو ٻاہروں والا واش روم ہے، جیڑھا دفتر توں ٻاہروں ہے، دفتر دے ہک اندر وی ہے، ٻاہروں والا ہے۔ اتھاں ݙیکھو، اتھوں دھاوݨ والی جا ہے، پاݨی شاݨی سارا چالو تھی ڳئے۔ تے پچھوں اساں تھوڑی او مٹی شٹی سٹویندے پئے۔ تے اڄ میݙا اے پمپ والا ولاگ ہوسی، کیونکہ اڄ میں پمپ تے آں، ساری ویڈیو چاہندی ہے۔ ویڈیو ٻہوں ہی مزیدار بݨاوݨ والی ہے۔ تے میݙے ݙوجھی دفعہ تک پتہ پئے، میݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ گرمی وی اتنی فل ہے نا، شدت اتنی گرمی تے میں کھڑ نہیں سڳدا۔ اندروں وی ݙکھاواں ہا پمپ، کیونکہ اندر سارے چاچے نے ٻیٹھے، اندر مزدور روٹی کھاندے ٻیٹھے، ایں ڳالھ نہیں ݙکھا سڳدا، ورنہ تاں اندروں وی ݙکھاواں۔ بہرحال کھڑ نہیں سڳدے، گرمی دی شدت اتنی ہے نا، برداشت ہی نہیں تھیندی پئی۔ باقی چیک کرو۔ باقی روٹی شوٹی کھا کے نال تک ملدے ہیں۔ ویورز، اے سارے ٹینکاں نے جائے کپیاں کیوں پن؟ کیونکہ اساں پٹرول چیک کیتا سے، بھئی پٹرول شٹرول پورا ݙیتا ٻیٹھا، گاہک کوئی نہ آوے، اڳوں کار کھڑی ہے نا، ایں ڳالھ کپیاں پن تے ٹینک اورلا پٹرول دا ہے، پرلا ڈیزل دا ہے۔ ہݨ ڈیزل والی مشین چلسی تے پمپ چالو تھیسی۔ ہݨ کل دی پکی خبر ہے، ساݙا پمپ چالو تھی ویسی۔ پل انشاءاللہ، انشاءاللہ کل چالو تھی ویسی۔ باقی جیویں اللہ تعالیٰ کوں منظور ہوسی۔ لائٹاں چیک کرو، ہک، ݙو، بھئی او تریجھی بورڈ تے لڳی کھڑی ہے، چار او، پنج اے تے ہک ایݙوں لڳی ہے، چھی لائٹاں وݙیاں ہن۔ تہاکوں ݙکھیساں کہ ݙیندا، تہاکوں پورے پمپ دی ویڈیو ہک دفعہ بݨا تے ݙکھیساں۔ حالی تائیں میں ٻاہروں شاید چھوٹے چھوٹے کلپ بݨے ہوئے، باقی تہاکوں ہک پوری پمپ دی ویڈیو بݨا تے ݙکھیساں۔ تہاکوں پورے پمپ دی انشاءاللہ، انشاءاللہ ویڈیو بݨا تے ݙکھیساں۔ تو ویور دعا کرنی ہے کہ ساݙا پمپ ٹھیک چلے، تہاݙے دعاواں ہووݨے چاہیدن۔ باقی ساکوں کمنٹ مبارکاں وی ݙیوݨے پمپ چالو تھیوݨ تے۔ باقی تہاکوں ݙسیندے ہاں۔ ویورز، تہاکوں کجھ چیز میں کائنا ݙکھا سڳا، میں او ول اڳلی ویڈیو ݙکھا تے میں ہی ویڈیو دے وچ ول میں ہک ویڈیو بݨایا، ݙو ݙینہہ دے میݙی ونڄ ہک ویڈیو بݨی ہوئی دے وچ، او وی ضرور ݙیکھݨی ہے، مزیدار دی ویڈیو تہاکوں ضرور ݙیکھݨی ہے، لازمی۔ ویورز، پمپ توں وی فری تھی چکے ہیں تے دعوت توں فری تھی چکے ہیں۔ میݙی طبیعت ہݨ اتنی خراب ہے، ڈاؤن تھیندی ویندی، ہݨ ویندے گھر، سدھا گھر ونڄ سمنے ہیں۔ ول تہاکوں ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ چینل کوں ضرور سبسکرائب کرنے، تب کے لیے اللہ حافظ، بائے بائے۔